دا مقبوضہ بلوچستان ءِ۔ اینو یک شنبے نا دے 13 اگست سال 2023۔ بلوچستان ٹوڈے آن اینو نا علاقائی احوال آتتون نما میزبان الیاس بلوچ حاضر ءِ۔ کوئٹہ و کیچ آن پاکستان نا فوج و خفیہ ایجنسی والاک ارا ورنا ءِ جبری لاپتہ کریر۔ وخت اس کہ کیچ آن ہنوکا دے لاپتہ مروکا پنچ بندغ نا پنک مونا بسنو۔ کیچ مزن بند ٹی زمینی و فضائی فوجی زوراکی مسٹمیکو دے ہم برجا سلیس، ہراٹی پارہ کہ چھار جنگی ہیلی کاپٹر و اسہ ڈرون اس ہم بشخ ہلکرہ۔ کوئٹہ، فیاض علی ارٹمیکو وار لاپتہ کننگ نا مسخت ننا مچا خاہوت ءِ اسہ وار ولدا پریشانی تیٹی بٹنگے۔ فیاض نا ارائی نرگس بلوچ نا پریس کانفرنس۔ کیچ دشت و تمپ ٹی ہنوکا دے مزن بند خونی آپریشن نا وختا قوضہ گیر آ فوج تو مقابلہ ٹی شہید مروکا ورنا سرمچار ثنا جان و کامران ءِ زمین نا حوالہ کریر کہ ہراٹی ہزار آتا حساب اٹ لس مخلوق بشخ ہلک و اوتا نماز جنازہ ءِ خوانار۔ تربت، فورسز آتا چوکی آ سلاہ بنداک جلہو کریر۔ کوئٹہ، کلی قمبرانی مسن تا ہائی اسکول آن پارہ کہ بمب اس خننگانے، ہرادے ناکارہ کرینور۔ کیچ و پنجگور ٹی پاکستانی فوج ئنا چوکی تا زیہا جلہو آتا ذمہ واری ءِ بی ایل ایف منار۔ ضلع آواران نا علاقہ مشکے بھنڈکی کمبی نا حد آ برجا تو ئنا 5 تاریخ آ فوجی زوراکی نا وخت آ پارہ کہ اسہ فوجی سپاہی اس تینے سم ئنا گواچی کرے و کھسفے۔ سندھ، ڈاکو تا فائرنگ آن ارا بلوچ ورنا موت ئنا گواچی، وخت اس کہ مسہ ٹھپی مسر۔ بلوچستان، فائرنگ و ایلو واقعہ غاتیٹی زالبول و چنا تون اوار شش بندغ موت ئنا گواچی و بھازاک ٹھپی مسر، وخت اس کہ ایلو پلو آن اسہ زالبول اسے تون اوار ارا بندغ ءِ قتل نا جرم ٹی دزگیر کرینور۔ بلوچستان آن کراچی آ ہنوکا لس مسافر آتے سندھ پولیس سعید آباد و موچکو نا حد آ تنگ کیک و بھتہ ہلیک، لس مخلوق نا فریاد۔ اتھل کوسٹ گارڈ نا خلاف ٹرانسپورٹر آک، ڈرائیور آک زیرو پوائنٹ نا حد آ روڈ ءِ تفیر۔ بلوچستان نا ضلع کیچ ئنا ہندی مخلوق نا رد اٹ پاکستان نا فوج 22 سال ئنا شیر جان ءِ 11 اگست 2023 ئنا شام ئتون 6 بجہ غا پارہ کہ بلوچی بازار آپسر تربت آن ہمو وخت آ دزگیر کریر کہ اوک تینا دکان ٹی اسرہ۔ وخت اس کہ اینگ کوئٹہ غان اطلاع ارے کہ پاکستان نا خفیہ ایجنسیک یحییٰ پنی ءُ ورنا سے جبری لاپتہ کرینور۔ وخت اس کہ ہنوکا دے فورسز آتا چھاپہ ٹی ہشت بندغ لاپتہ کننگاسس، اوتیٹی پنچ بندغ نا پنک ہم مونا بسنور کہ اوتے ناصر، ماسٹر خدا بخش نا مار، محمود، رفیق نا مار، عبدالحکیم، سیٹھ نا مار، واجو، یاسین نا مار و شاہنواز نا پن اٹ چائسنور۔ کیچ ئنا مرکزی شہر تربت ایئرپورٹ چوک آ اڈ فوج ئنا چوکی آ سلاہ بنداک استو ننکان راکٹ لانچر و ایلو سلاہ تتو جلہو کریر کہ ہراٹی فوج ءِ جانی و مالی تاوان رسینگا۔ ہندی مخلوق نا رد it the جلہو آن گڈ فورسز آک تینا مون شہر ئنا زیہا فائرنگ کریر، ہراٹی لس مخلوق خلیس و خوف ئنا شکار مسر۔ بلوچستان liberation front, be L F, نا ترجمان میجر گوہرام بلوچ برجا تینا بیان ٹی پارینور کہ ہفتہ نا شام ئتون 10 بجہ غا کیچ ئنا علاقہ سامی قلات آ اڈ فوج ئنا کیمپ آ راکٹ لانچر و ایلو سلاہ تتو جلہو کریر کہ ہراٹی قوضہ گیر نا اسہ فوجی اس کھسک و ارٹ ٹھپی مسر۔ ہندن اوک پارینور کہ ہفتہ نا شام ئتون پنجگور نا علاقہ سندے سر نا حد آ گریڈ اسٹیشن آ اڈ فوج ئنا چوکی آ ہمو وخت آ دستی بمب ءِ چغل تسو کہ اوک 14 اگست نا سلسلہ اٹ تیاری کریرہ۔ اوک پاریر کہ دا بمب جلہو ٹی ارا دشمن نا سپاہی ٹھپی مس، وخت اس کہ گریڈ اسٹیشن نا 10 و 13 کے وی ٹرانسفارمر نا مسہ فیڈر بند۔ سندھ ئنا شہر شکارپور آن اطلاع ارے کہ بگٹی قبیلہ نا ارا بندغ ءِ ڈاکوک فائرنگ ٹی موت ئنا گواچی کرینو۔ دا کہوک آتے علی بگٹی و بہادر پیر بخش نا مار ئنا پن ئٹ چائسنو، وخت اس کہ مسٹ تا ٹھپی مسنو۔ حب ٹی ہنوکا دے دو تموکا گونی نا جون ءِ چائنگانے، وخت اس کہ پولیس نا رد ئٹ اوتا ارائی اوتے موت ئنا گواچی کرینور۔ کیچ لیویز بلیدہ نا کماشی ٹی فورسز آک بلیدہ غا کارروائی کرسہ تینا زائیفہ ءِ خلوک محمد آصف عبدالرحمن نا مار سکنہ دز تحصیل پروم ءِ پارہ کہ دزگیر کرینور۔ پنجگور چتکان ٹی اتفاقیہ سم ئنا لگنگ آن محمد پنی آ ورنا ٹھپی مسک۔ لس بیلہ ٹی آر سی ڈی کسر نا زیہا پارہ کہ بیلہ غا ہنوکا مزدا ٹرک موٹر سائیکل ءِ ٹھکر لگا کہ ہراٹی 19 سال ئنا زالبول ئس موت ئنا گواچی مس۔ واہم موٹر سائیکل چلیفوکا بندغ معجزانہ محفوظ رہینگا۔ حب ئنا علاقہ بلوچ کالونی ٹی برام نا خوشی تا وختا پارہ کہ تمبو خلکرہ کہ پلستر تما و 5 سال ئنا فواد سلیم نا مار ءِ کھسفے۔ جعفر آباد نا علاقہ ڈیرہ اللہ یار ٹی تیز ہنوکا ٹرک ئنا ٹھکر لگنگ آن اسہ چناس موت ئنا گواچی مس۔ خضدار نا علاقہ کٹھان ٹی پولیس چیک پوسٹ نا حد آ پارہ کہ ناچائنگوکا سلاہ بند آک جلیل احمد پنی آ سپاہی آ فائرنگ کریر، واہم اوک بچار۔ داکان گڈ علاقہ نا مخلوق کسر ءِ تفیر و مچی اڈ تسر و خواست کریر کہ پولیس نا حفاظت کن اوتا کچ ٹی ودیکی کیر۔ قلات کراچی کسر نا زیہا مکی مسجد نا حد آ پارہ کہ مزدا اس بریک فیل مننگ نا سوب آن مون ئٹ سلوک آ مزدا نا کلینڈر عطاء اللہ ءِ موت ئنا گواچی کرے، او وخت اس کہ اونا ڈرائیور روزی خان ٹھپی مس۔ ضلع صحبت پور ٹی زالبول ئسے پارہ کہ سلاہ بند آک موت ئنا گواچی کریر۔